چاچے کوں چنڳا لڳا ہووے، ہتھ بلند کر تے آکھو جا سبحان اللہ۔ فرمایا کیݙے ڳیا ہاویں؟ سرکار دی بارگاہ دے اندر ڳیا ہم، پیسے گھنݨے ہن۔ سرکار نے فرمایا کل آویں۔ اچھا ایں کر توں واپس چلا ونڄ حضور دی بارگاہ دے اندر، آکھ یا رسول اللہ، جے میں کل آواں توں محمد نہ ہوویں، ول پیسے کون ݙیسی؟ سبحان اللہ۔ اچھا سرکار ٻیٹھن، سرکار دی بارگاہ دے اندر ہک بندہ ہے، او بندہ منافق ہا، آ کے عرض کریندے، بلکہ مولا علی ٻیٹھن، مولا علی دی بارگاہ دے اندر پہنچے، آہدے یا علی اے ݙسو، شام کوں میں کیا کھوساں؟ بے تکا سوال کریندے، شام کوں کیا کھوساں؟ مولا علی نے فرمایا، شام کوں توں کھیرڑی کھوسیں، چاول تے کھیر مکس۔ آہدے اچھا۔ گھر پہنچے، اوندا ارادہ ایویں ہا، جیڑھی چیز دا مولا علی فرمیسن میں کھوساں کائنا۔ اپݨی گھر والی کوں آہدے کیا پکا پئے گھر دے اندر؟ او آکھے کھیرڑی پکی پئی ہے۔ او آکھے میں کھیرڑی کائنا کھوساں۔ او آکھے کیوں؟ او آکھے میݙی طبیعت خراب ہے۔ آکھے نہ، تیݙی طبیعت خراب نہیں، تیݙی نیت خراب ہے۔ اچھا ایں کر، محلے دے اندر ونڄ، پتہ کر، متاں کوئی دال ساڳ پکا پیا ہووے۔ بی بی سارا محلہ پھر کے واپس آئی ہے، آکھے سارا محلہ پھر کے آئی ہاں، دال ساڳ کوئی نہیں پکا پیا، کھیرڑی پکی پئی ہے۔ اچھا ایں کر، کھیرڑی میں کائنا کھوساں۔ گھروں روانہ تھئے، ٻاہر نکتے، ݙٹھے سے قافلہ ویندا پئے۔ آواز ݙیندے، قافلے والے رک ونڄو۔ قافلے والے رک ڳئے۔ میکوں بکھ لڳی ہے، کوئی چیز کھواؤ۔ انہیں آکھیا ٹھیک ہے، ٻہہ ونڄ، دسترخوان وچھا پئے۔ جیڑھے ویلے ٻیٹھے نا، آہدے پہلے اے ݙسو پکا کیا پئے؟ انہیں آکھیا کھیرڑی پکی پئی ہے۔ آکھے میں کھیرڑی کائنا کھوساں۔ انہیں کٹیا وی ہے تے کھیرڑی وی کھوائی ہے۔ ہݨ کھیرڑی کھا کے واپس آندا پئے۔ رستے دے اندر مولا علی ملے، فرمایا حال سݨا، کھیرڑی کھادی؟ آہدے نہیں کھادی۔ فرمایا جے ساݙا آکھیا منیں ہا، صرف کھیرڑی کھاویں ہا، آکھیا نہیں منیا، مار وی کھادی آندی، کھیرڑی وی کھادی آندی۔ ݙوجھی مرتبہ مولا علی نے جیڑھے ویلے واپس بھیڄے، آکھے یا رسول اللہ، جے میں کل آواں توں محمد نہ ہوویں۔ سرکار نے فرمایا میݙا ابو بکر ہوسے۔ ول تریجھی مرتبہ وت آئے، سرکار نے فرمایا عمر ہوسے۔ چوتھی مرتبہ وت آئے، سرکار نے فرمایا عثمان ہوسے۔ جیڑھے ویلے پنجویں مرتبہ مولا علی نے اونکوں واپس بھیڄے نا، آکھے سرکار دی بارگاہ دے اندر ونڄ، آکھ یا رسول اللہ، جے میں کل آواں توں محمد نہ ہوویں تاں وت؟ سرکار نے فرمایا جے کل توں آویں میں محمد نہ ہوواں، میݙا ابو بکر ہوسے، جے ابو بکر نہ ہووے میݙا عمر ہوسے، جے میݙا عمر نہ ہووے میݙا عثمان ہوسے۔ آہدے سوہݨا سارے نہ ہوون۔ سرکار نے فرمایا جیڑھا تیکوں وت وت بھڄیندا ٻیٹھے، اوہو میݙا علی ہوسے۔ حضرات محترم۔